پسنی کے مال بردار ٹرک ایسوسی ایشن کے صدر حسین گورام اور انجمن تاجران کے سرکردہ رہنما کاروباری شخصیت حاجی غلام رسول نے دی گوادر پوسٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ پسنی میں ماہی گیری کی کاروبار ٹھپ ہونے کی وجہ سے بزنس رولنگ میں کافی مشکلات کا سامنا ہے۔ حکومت بلوچستان سے اپیل کی ہے کہ جلد از جلد اس مسائل کا حل نکالے، اگر نوبت یہ رہی تو مال بردار ٹرانسپورٹیشن کا نظام مزید مشکلات کا شکار ہوگا اور اس سے درآمد و برآمد نظام کے مکمل طور پر رکنے کا خدشہ ہے۔ کہ کراچی گاڑی وقت مئے نہ رواں تو کراچی توکا بھی مشکل ایں، پرچا کہ مئے گاڑی اے نیمگا مال براں، آ نیمگا کاراں۔ وقتی ڈنی گاڑی یے کیت ایں، ڈنی گاڑی ردا مال جند نہ آ نہ ایت ایں۔ انو اگر ما مانے انو 100 آرگا ایں یا 110 آرگا ایں، 150 بھی بوت کنت ایں، گڑا پدا کئے پورا کت کنت ایں۔ ٹھیک ہے نا؟ اے ما استیں، اے مقصد ہے، یعنی بازار بھی پسنی ہے، بازار ایشی مقصد ہے کہ مالے جو کہ آ رہا ٹرانسپورٹانی لیول ہے توکا بھی پریشانی ہے۔ انہوں نے کہا کہ ہمارے اکثر ٹرک و کنٹینرز پسنی سے مچھلیاں لوڈ کر کے کراچی جاتے ہیں اور واپسی پر شہر اشیاء خورد و نوش سمیت دیگر راشن وغیرہ پسنی میں لاتے ہیں۔ انہوں نے کہا کہ پہلے روزانہ کی بنیاد پر یہاں چار ٹرک کراچی کے لیے روانہ ہوتے تھے، مگر آج بمشکل ایک ٹرک روانہ ہوتا ہے، جس کی وجہ سے کاروباری حضرات کو کافی مشکلات کا سامنا ہے۔ پرچا کہ انو مئے گاڑی وقت ادا کہ لوڈنگ نہ کناں، نہ رواں، تو آ اودا ٹرانسپورٹر متاثر آں، اودا ٹرانسپورٹرانی توکا مال ایر آں، چست نہ باں۔ لیکن انو تک مئے یعنی یک گاڑی ءَ مرچی دو روچ ایں، آ استیں بھی، آئی استیں گاڑی استیں لوڈ نہ بیگا ایں۔ ادا بھی ہمے وڑا کپی ایں، آنگو بھی ہمے وڑا کپی ایں۔ پرچا کہ کمو گر مال باں، کموکیں مال ءَ مرچی مہنگائی توکا ہر کس ءَ را معلوم ہے، مرچی ڈیزل استیں 120، 122 ہے، ٹھیک ہے نا؟ اور مال وقتی ڈسپیچنگ نہ بی، مال جو کہ استیں نئے، آئی ءَ را جو، ٹھیک ہے نا، کراچی چی مال نئے، ادا چی ظاہر ہے، ادا ملک توکا بھی شارٹیج بی، ملک توکا بھی ہر چیزے کمی بی، اور کمی کہ بی ظاہر ہے، کمی صورت انچیں سجیں چیز استیں یک دکانی توکا ملگا ایں، آ اودا چیز مہنگا بھی بی۔ اس موقع پر انجمن تاجران کے سرکردہ رہنما و کاروباری شخصیت حاجی غلام رسول نے کہا کہ پسنی میں کاروبار ٹھپ ہونے کی وجہ سے تاجر برادری انتہائی پریشانی کا شکار ہیں۔ انہوں نے کہا کہ روزانہ کی بنیاد پر پسنی بازار میں بزنس رولنگ میں کمی آنے کی وجہ سے تقریباً 50 لاکھ سے زائد کا نقصان ہے۔ انتظامیہ چہ مطلب درخواست کنیں انشاءاللہ اے سیٹانی اور ماہیگیرانی مسئلہ جلدی حل بکن۔ ایشی وجہ سے تقریباً مئے بازار یکدم متاثر ایں، فل متاثر ایں۔ ایشی وجہ سے مطلب عوام مارا باز تکلیف بیگا ایں۔ انشاءاللہ اے دکانداران کافی تکلیف ایں۔ پیسرا مطلب اے دکاندارانی کرا رش ہجوم بوتا۔ انو الحمدللہ اے دکاندار نشتگاں خالی وت موتا گپ کنگا آں۔ چیا کہ ہمے وجہ چے کہ دکاندار کا گراکی نی، گراکی نہ بی دکاندار مطلب پارک نشتگاں۔ منی اندازہ توکا تقریباً یک روچے توکا پسنی پوریں بازارا تقریباً 50 لکھ کے نقصان ایں۔ اندازہ منی وتی زانگ ءِ خیالا پورا یک روچے 50 لکھ کے پسنی بازار خالی دریائے بندی وجہ نقصان ایں۔ ایشی واسطہ بس انتظامیہ ایکشن بزوری اور اے مسئلہ حل بکن، ماہیگیرانی اور اے سیٹانی مسئلہ حل بکن۔ ایشی حل نہ بیگ وجہ سے مطلب ما سک پریشان ایں۔ آخر میں انہوں نے بلوچستان حکومت سے دست بستہ اپیل کی کہ جلد از جلد پسنی میں جاری کاروباری بحران کو حل کریں، بصورت دیگر علاقے میں سنگین معاشی بحران جنم لینے کا خدشہ ہے۔ اس رپورٹ کو آپ تک پہنچانے کے لیے ہمارے ساتھ تعاون کیا ہے Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers.